עצור! עצור! זה ארום מסכן הדריסה, עצור! תאבטח פה! תאבטח פה! תאבטח פה! איפה סיירה? איפה סיירתק? צא, צא, צא מהרכב, צא! צא מהרכב! צא מהרכב! לכל הכוח, כרגע הרכב אצלי! وين هويتك؟ هويتك وين؟ وين السيارة؟ السيارة، جوا السيارة. ليه شخرت؟ تفتح أخوه. هويتك هويتك يا روش. أنت هلا معتكز. فهمان؟ لا لا. يلا. يلا إذا ترفع إيدك بفلخك فلس. وين هويتك؟ هويتك السيارة. السيارة؟ خو تصنيفهم؟ سدر؟ وين جزانك؟ وين؟ وين فرجيني وين؟ استنى شوي وين؟ وين؟ بالنص ما بعرف كيف بدي افرجي افتح هاي لا لا مش هيك ايوه